سلامت بات دیوان و بلوچ راج ءِ بابت ءَ گپ جنیں کہ مرچی 2 مارچ ءِ بابت ءَ گپ بئیگ ءَ ایں کہ ما چاریں ما کجا چہ چگل وارتا، ما کجا چہ نزور ترتگیں۔ بزاں ہم زمانگے بیتا ما سک ڈڈیں راجے بیتگیں۔ دنیا ءِ سرا، دنیا ءِ سرا مئے وت واجہی بیتا، ما بزاں یک طاقتے بیت، قوتے بیتگیں، وس واک داروکیں راجے بیتگیں۔ نی بیا اے گپا چاریں کہ ما بلوچاں ہندوستان پچ گپت، شیر شاہ سوری ءِ دستا چہ بلوچاں ہندوستان شیر شاہ سوری ءِ دستا چہ پچ گپت، ہمایوں بادشاہ ءِ دستا دا، پدا مغل بادشاہ ہمایوں ءِ دستا دا مدد کمک کو۔ اے بلوچاں کو دہلی ءِ تخت پچ گپت و پدا شیر شاہ سوری ءِ دست تاچینت و ہمایوں بادشاہ ءِ دستا ما بلوچاں دا۔ یکے۔ دومی ممباسا بلوچاں گے دگہ راجانے دا، افریقی راجانے دات ءُ وت ءَ نہ زو۔ اے مرچیگیں عمان ہم بلوچاں آئی ءَ عمان ءِ دژمنانی دستا چہ پچ گپت و مرچیگیں ہمے واجکاراں دات، بلوچاں پچ گپت دات۔ بحرین ءِ تہا یا دگہ بازیں ہند و دمگ بلوچاں پچ گپتگ و ہما نزوریں راجانی دستا داتگ انت۔ اے کیا؟ اے ہمے ڈڈیں بودناکیں راجے کہ نامی بلوچ بیتا، وہدی مروچی وتی سرزمین و سرڈگار سرا انچو نزوریں، انچو نزوریں کہ وتی سرڈگار، وتی جند ءِ حقیں سرڈگار سرا آ درآمدے۔ دیم ءَ توار بنداں۔ وتی جند ءِ وتی حقیں سرڈگار سرا بلوچ مرچی درآمدے۔ چتو درآمدے؟ بزاں بلوچ وتی حقیں، وتی جند ءِ، وتی ہپ پشتی ہزاراں سالگیں وتی زمین ءِ سرا درآمدے، بیگانہ ئے۔ بزاں آئی ءَ نہ زبان وانگ بی، نہ وانینگ بی۔ آئی ءِ زبان ءِ دستا چہ شتا۔ پنجاب ءِ تہا، پنجاب ءِ تہا 1220 میلیون، بزاں 12 کروڑ مردم استان پنجاب ءِ تہا۔ و ہمے پنجاب استان ءِ تہا بزاں 4 کروڑ بلوچاں، بزاں 40 میلیون بلوچ کلی استان پنجاب ءِ تہا آں، بلے آہانی گورا زبان پش نہ کپتگ، آہانی گورا بلوچیت پش نہ کپتگ، آہانی گورا تاریخ و راجدپتر اے دروشما کہ بلوچ وتیگیں دود ربیدگ پش نہ کپتگ انت، آیانی نام پش نہ کپتگ، آئی زبان پش نہ کپتگ۔ آ درآمدے وتی سرڈگار سرا و درآمدے ترینگ بیتگ، درآمدے جوڑ کتگش۔ ہمے دابا ما ہر نیمگا کہ چماں شانک بدیں، ما وتی سرڈگار سرا درآمدے۔ کراچی ءِ تہا ما بچار، کراچی مئے وتی جندے، بلوچ ءِ وتی سرڈگاریں، درآمدے۔ وتی ملک ءِ تہا رودرتک، رو ایر شت، ہر نیمگ بہ بی یا گوریچان نیمگ، تو بلوچ ءَ ہر جاگہ بچائی زبان گار و بیگواہیں، نبشتہ کنگ نہ بیت، وانگ و وانینگ نہ بیت۔ وتی ہچ چیز ءِ سرا بلوچ تپاک نہیں۔ ہچ چیز ءِ سرا۔ اے چشیں جاور حالی ءِ تہا کہ بلوچ وتی مرگ و زند ءِ لیبا گوں دست گلائیشیں، بزاں وتی جند ءِ رکینگا، وتی زبان ءِ رکینگا، وتی دود ربیدگ ءِ پہریزگا پہ بلوچ ءِ مرگ زندی ءِ اڑ و جنجال گوں دچار انت و گٹ پہ گٹ انت و جیگ پہ جیگ انت۔ نی ادا اے بزاں زندگی اور مرگ ءِ میانجی ءَ ایشی گر و چیل ءَ بلوچ دزگٹ و گلائیشی۔ نی ادا لہتے مردماں جہد کتا کہ ما بلوچ ءَ دگہ دابے پیش بداریں کہ آئی ءِ راجدپتر و آئی ءِ زبان و آئی ءِ راستی، آئی ءِ سیادی گوں اد ایں۔ ہر کسا یک مندرے سازتگ، یکے آئی ءِ مجگاں یک ہبرے مان ریتکگ، دگہ یکے آئی ءِ مجگاں دگہ ہبرے مان ریتکگ۔ مرچی ہمے مان ریچکائی ءِ لیب ءِ تہا بلوچ وتی زبان ءَ چہ سرسستگ، وتی نام ءَ چہ سرسستگ، وتی راجدپتر و تاریخ ءَ چہ سرسستگ، وتی دود ربیدگ ءَ چہ نزانتکاریں و ہنچو وتی سرزمین ءِ سرا درآمد و ترس آماچیں کہ ترس ءَ دلاپ انت وتی سرڈگار ءِ سرا، آئی ءِ وتی ہچ چیز وتی نی، وتی نئیں۔ آئی ءِ نام، آئی ءِ دود ربیدگ، آئی ءِ سرڈگار، آئی ءِ راجدپتر، آئی زبان، آئی پہ ہچ چیز، ہچ چیز پشتش نداتگ۔ اگاں چیزکے ہا، گڑا آ مزنیں کراماتے چہ پاکیں رب نیمگا، یا مزنیں کراماتے کہ چیزکے ہست و پش کپتگ، اے گڑا ہما ہیں کہ چہ زوراکانی گار و بیگواہ کنگا چہ پش کپتگ و گار و بیگواہ کنگ نہ بیتگ۔ و اے سرزوراکیں سکمریں راجے سکمریا اے پہریزتگ و مرچگیں پدریچا دا آرتگ و سر کتگ۔ دیم توار بندہ۔ نی ما دگرانی تب ونتگ، دگرانی زبان ونتگ، دگرانی نام مارا دوست بنت، دگرانی تاریخ مارا دوست بیت، مارا یاد ایں۔ بلے وتی ہچ چیزا پہ ما یک مہ بئیں، اے ہوں یا پندلے نا۔ نی ما ہر چیزے سرا، ما ہمے زکیں روچ ما درورا گریں، ہمے دیوان تہا بازیں براتیا، بازیں براتیا و بازیں گوہاریا ہمے مئے شمئے دیوان ء روژن سرچمگا کہ گونا، اشاں کمکے اوپار سیمسر لگتمال کتاں۔ دوئیں نیمگا چہ نی یک نوشی، کمکے نوشی ودی بی۔ نی ما ہر یکے بچا، ما ہمیچو کہ ما راجیں جہان تہا 100 میلیون، بزاں 10 کروڑ سجے جہان ء۔ نی ما ہر یکے سروت نبشتہ کنیں، مارا سیاہگے نی۔ ہر یکے گوشی ما، منی دل تب سیاہگ اشیں، ہر یکے گوشی منی تب اشیں، منی دود ربیدگ اشیں، منا چو دوست بی، من چو لوٹاں۔ گڑا اے و درو ہمے 100 میلیون تب بیت کناں، 100 میلیون واہش بیت کناں، 100 میلیون مردم بیت کناں، بلے اے یک راجے چتو بیت کناں؟ راج ہما بی کہ یہ پگر یکے بہ بی، راج ہما بی کہ یہ سرڈگار یکے بہ بی، گوں یک منشوریا، گوں یک آئین نامہ یا، گوں یک منگ نامہ یا، گوں وتارا ہمشی پابند بکن تو زند بگوازینی۔ ما چرے ہراں و پیادگیں۔ نی سرگنوک یک مردمے شاہ سسا سید ہاشمی ء مارا ہنچیں چیزے دا کہ پہ آسانی، پہ آسانی ہچ ما وتی وترا مپروشین و وترا بازیں زحمت و دلسیاہیاں دور مدئیں، بلے ہمے چیزا گوں یک راجے بیت بکنیں۔ ما ہمائی نیمگا انگا سرجمی و سرپدی گوں ما یک و تپاک نہ نظرتا ما۔ دگہ آ چیز و دود ربیدگ ناما و 2 مارچ ناما یا دگہ دگہ چیزاں ناما ہنگا ما بازیں چیزاں چہ راستی و تچکیا، چہ وتی تبا، چہ وتی حق و حقا بازیں چیزیا چہ ما ناسرپدیں، دیریں، زبہریں۔ نی کہ ما ہوں دعا کنگائیں کہ سرپد بئیگے، اللہ پاک ہمے سرپدی روچا بیاری کہ ما یک دگرا بہ سگیں، یک دگرا بزاں تحمل و برداشت بکنیں، یک دگرا بمنیں۔ کہ گوشی واجہی چطور رسی؟ ما یک واجکاری جست کو، واجہی چطور رسی؟ شی واجہی برات غلام بئیگ توکیں واجہی، بلے واجہی برات غلام بئیگ توکیں، بلے برات یکیں مات و پت چک برات نہیں، ہرچ بلوچ تی براتیں۔ ما واجہ برات غلام بئیگا یاد بگریں، گڑا مارا واجہی رسی، بلے بژن کہ ما غلامی کنگا پیسر واجہ بئیگ کہ لوٹیں مئے سر ما درہی کہ ما واجہاں، گڑا مارا ہمے دابا ما نزور تریں، پہ مارا ہچ چیز پشت نکپی۔ وش و وش دل باتے، اللہ میارے۔